اپڊيٽ ڪيون پيا اوهان کي حيدرآباد کان جتي شهر جي ڊي نيوز جي رپورٽر دلدار احمد بلال مطابق حسين آباد اتحاد ويلفيئر جي طرفان حسيني دسترخوان جي افتتاحي تقريب جنهن ۾ مهمان خاص additional I G Hyderabad region doctor Jamil Ahmed. ايڪ بهت بڙا جو اس وقت معاشري ۾ جو سماجي برائيان هين ان سب ۾ هم آپ ڪي بغير نهين چل سڪتي اس ليي حسن آباد اتحاد ڪي ٽيم آپ ڪي اس آني سي بيحد خوش هوئي هي انشاء الله حسن آباد اور پوري حيدرآباد ڪي جو يوٿ هي وہ آپ ڪو بڙي قدر ڪرتي هي آپ سي ميري دو ملاقاتين هوئي هين ان دوران مين يقين ڪر رها ڪي مين اتنا زبردست جو ايڪ شخصيت آپ ڪي اندر پائي هم ني اس ليي هي هم ني آپ سي گذارش ڪي ڪي سر آپ ڪا آپ همارا ڪام ديکين آ ڪر بهرحال ٽائيم بهت آپ ڪا لي ليا مختصر اس ڪو ڪرين گي آپ ڪا شڪريه آپ ڪي. ان موقعي تي additional I G region Hyderabad doctor Jamil Ahmed چيو ته هن قسم جي خيرات غربت ۽ بيروزگاري ۾ مبتلا هزارين شهرين جي معيشت کي برقرار رکڻ جو ذريعو بڻجي رهي آهي. هنن جو وڌيڪ چوڻ هو ته مخير حضرات ۽ فلاحي تنظيمون پڻ ان سلسلي ۾ قابل قدر ڪم ڪري رهيون آهن. خدا جو شڪر آهي ته اسان هڪ اهڙي سماج جا شهري آهيون جيڪو پنهنجي شفقت ۽ مستحقن جي مدد جي ڪري مشهور آهي. Additional I G police Hyderabad region doctor Jamil Ahmed. Hussainabad Ittehad welfare Amir Muslim Hussaini ۽ سندس ٽيم جي روحاني اڳواڻن جو شڪريو ادا ڪيو. حسين آباد اتحاد ويلفيئر جو صدر Amir Muslim Hussaini, D G account Sindh Pir Salahuddin Rashdi, Qasimabad business forum جو صدر ڪي اصغر پنهوار ۽ ٻيا موجود هئا. H R G D O news تي هن وقت تائين بس ايترو ئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D O news.